عليكم. مرحبا بكم في الفيديو هذه اللي راح نوتيليزيو فيها لو كور تاع لي زيسكاليي à marche balancée. Les escaliers balancés sont en général constitués de marches différentes les unes aux autres mais qui possèdent toutes le même giron mesuré sur la ligne de foulée. La ligne de foulée فهمناها في الفيديو اللي فاتت اللي هضرنا فيها على لي زيسكاليي اون جينيرال في لا تيرمينولوجي دي زيسكاليي. روحوا شوفوا لا فيديو اذا ما شفتوهاش. تناولنا فيها بزاف حوايج واللي راهم يخصوا هاد لي زيسكاليي يعني مي ما درتش انا لي زيسكاليي بالونسي. في هاد لا فيديو ان شاء الله راح نديروهم راح نفهمكم في لا ميثود تاع لافيرس. لافيرس سي اون ميثود اللي رايحين نديسينيو بها les escaliers balancés tracés d'un escalier par la méthode de l'AERS. عندنا لهنا هاد لو بلان اللي رايحين نبداو نستقرؤوا واش كاين فيه ومن بعد نفهمكم في لا ميثود نتاع l'AERS. بون عندنا لا لينيو دو جور. قبل ما ندخلوا في لا لينيو دو جور حنفهمكم في هاد لي تري في هاد لو تري دو زيغزاغ اللي درت عليه اون فيديو تاني. درت على لي فيديو تاع لي تري روحوا شوفوها تاني. فهمتكم وكتاش تستعملوا هاد لي تري كاملين. درت لكم بليزيور تيب وشرحتهم يعني بيان. اللي يحب يشوف لا فيديو يدخل لاشين ويشوف لا فيديو تاني يزيد يستفاد كتر وكتر. بون عندنا لو تري هذا دو زيغزاغ اللي راهو نستعملوه في لي زاريت كوبي في لي ليميت يعني ليميت سي اون ليميت باسكو لهنا مازال تكمل من هيه. على هذيك نديرو هاد لو تري باش نقصوا بها الديسان تاعنا ونبداو نرسمو في لي زيسكاليي تاعنا. عندنا هذه لا لينيو دو فولي. هذه سي اون لينيو دو فولي. عندنا اوسي هاد لي نيميرو اللي يبينوا لنا لي نيميرو تاع لي زيسكاليي. عندنا لا لينيو دو جور اللي هو هذاك الفضاء اللي يكون في لي زيسكاليي اللي كيجيو طالعين في لا مان كورونت كي تكونوا حاكمين في هاد لا مان كورونت ولا في هذاك لو غارد كور اللي لاصق مع لي زيسكاليي. هذاك الفراغ اللي يجي منا يسميوه لو جور يسميوه لو جور. عندنا بون الالفابي هادو راهم استعملناهم غير في لا ميثود تاع لافيرس. هادو هما واش لازم تعرفوا بون في لا تيرمينولوجي وفي هاد بون. هذا راهو الحيط اللي لاصقين فيه لي زيسكالي واللي سميناه المره اللي فاتت في لا فيديو تاع لا تيرمينولوجي دي زيسكالي سميناه لو مور دي شيفر. لو مور دي شيفر. بون لا ميثود تاع لافيرس تعتمد على المدور. نخدمو بالمدور دائما. هو اللي يساعدنا باش نهزو لي ديمونسيون نتاع الديسان. مارش ا سويفر. عندي لهنا بليزيور كونساي ولا باش كي نتبعوهم ونقراوهم نفهمكم كيفاش درنا هاد لي زيسكاليي من لا ميثود تاع لافيرس. كالكولي جي اش اي لو نومبر دو مارش. واش معناها جي واش معناها الاش؟ المره اللي فاتت شفناها في لا فيديو. الجي هو الجيرون والاش هي لا هوتور نتاع لي زيسكاليي و لو نومبر دي مارش دو مارش شفناها المره اللي فاتت. représenter la cage d'escalier et la ligne de jour. La cage d'escalier et la ligne de jour. Représenter la cage d'escalier et la ligne de jour. هنا présentéناهم. ها هي. Bon, tracer la ligne de foulée et représenter les girons sur celle-ci. يعني هاي la ligne de foulée و les girons اللي représentéناهم sur هاد لا لينيو دو فولي. هاهم اللي راهم نفسهم بعد هاهم
هما بعد يعني لقد ما تكملوا في هاد لا فيديو. ها هي نورمالمون راهي تبان لكم. عندنا هادي هي هادي هي هادي هي هادي هي هادي. بون باش ترسموا لهنا لي زيسكاليي بالونسي ويجيكم صحاح لازم لكم تبعوني مليح. Tracer la ligne de foulée et représenter les gérants sur celle-ci. هاو لي جيرون، هاي لا لينيو دو فولي لي ديروها لهنا بالمسطره ومن بعد تكمل بالمدور. عندنا tracer les marches droites, les autres seront balancés. يعني habituellement on balance 5 à 6 marches avant et après chaque changement de direction. يعني avant et après chaque changement de direction عندنا 5 à 6 marches balancées. يعني par exemple 1 2 3 4 5 5 جات balancées 6 7 8 9 10 11 et 12 et 13 هادو بكل راهم balancés. بون هادي اني درتها بيدي برك مي الان 2 3 4 ماهمش بالونسي راهم دي مارش دروات. مي في 5 يعني عندي 1 2 3 4 5 5 هادي جات مقسومه، جات هكذا مقسومه على زوج. هذه هي لا مواتي دو لا مارش. دوكم فهمكم مليح. بون قلنا habituellement on balance 5 à 6 marches avant et après chaque changement de direction. يعني كتاش يكون عندنا لهنا changement de direction هذا لهنا يكون كاين ان changement de direction. يعني نكونوا طالعين قد ومن بعد نبداو نشونجيو لا ديريكسيون. Bon, trace de la herse. Porter sur un segment horizontal la longueur AG وتكون minuscule اللي هي AG. ها هي A minuscule والG minuscule. هذا le segment نتراسيوه. Bon, de la ligne de jour dans la zone où les marches sont balancées pour une moitié de l'escalier. يعني من الA للG هذه ها هي G minuscule رايحين نتراسيو هذاك لو سيغمون اللي رايحين نديرو ديبو دو بالونسمون. لهنا من هنا بدانا لو بالونسمون، يعني من هنا حتى للجي بدانا لو بالونسمون. عندنا A B C D E F G هادو ماجيسكول اللي راهم تاع لي مارش. ولهنا جاونا على لينيو دو جور. عندنا tracer un segment horizontal la longueur AG de la ligne de jour dans la zone où les marches sont balancées pour une moitié de l'escalier. يعني من اللي بدانا le balancement حتى le moitié de l'escalier. هذا هو يعني الطول هذا هو نفسه هذا. نكملو. Porter sur un segment vertical les gérants des marches à balancer A B B C C D etc. يعني هاد لو سيغمون vertical شوفوا لهنا واش مكتوب long développe de la ligne de jour ولهنا longueur développée de la ligne de foulée somme des gérants. يعني هادو راحين يعاونونا باش يعني هادو سي لي جيرون اللي عندنا. يعني لي جيرون هذا هو الجيرون ها هو نفسو لهنا نفسو لهنا نفسو لهنا هنا وهنا. مي كي نوصلوا الاف جي هي لا مواتي دو جيرون. اف جي ها هي اف جي ماجيسكول هي لا مواتي دو شيمون دو جيرون. عندنا لهنا ها هي اف جي. عندنا كون نقيس هذه نلقاها لهنا. شفتوا كيفاش يعني نفسها ديما في هذه اللي تجي في النص رايحين نديرو ديما لا مواتيي دو جيرون ولازمنا نلقاو لا مواتي. بون
porter sur un segment vertical, joindre les points A, B, C au point G minuscule. يعني joindre les points كامل للpoint هذا كامل. Mais قالك tracer un arc de cercle de rayon AG. يعني le rayon هذا AG راح نطراسيو هاد l'arc de cercle هذا هاك. واش نلقاو الجي 1 minuscule. هادي الجي 1 اللي كي نطراسيو هاد l'arc de cercle نلقاو لو جي 1 et de centre A. يعني le centre نتاع l'arc de cercle هو ال A pour obtenir le PT. Bon, عندنا joindre les points G1 le point G1. Bon, joindre les points G1 et A pour obtenir les largeurs des collets A, B, B, C. يعني كي نوصلوا ما بين لي بوين هادو ماجيسكول مع البوين جي مينيسكول راحين نلقاو هاد لي لونغور هادو اللي راحين يتحطوا من بعد sur la ligne de jour واللي راحين يعطينا لو بالونسمون نتاع هاد لي اسكاليي هاد l'escalier. Sur le plan, reporter au compas ses largeurs à partir de A et tracer les marches. يعني نهزو بلو كومبا تاعنا نهزو باغ اكزومبل من الA مينيسكول للB مينيسكول ونحطوها لهنا نفسها. نزيدو نروحو من الB مينيسكول للC مينيسكول ونحطوها لهنا نلقاوها نفسها من C للD. هاهي أنا قاعدة نعتلكم باش تعرفوا بلي أي لا ميثود راهي صحيحة. هاهي نفسها ومن بعد انسي دو سويت. بصح يعني هاد لي زيسكاليي هادو رايحين تخدموهم بلا ميثود تاع لايرس. ان شاء الله تكونوا فهمتوها مليح. عندنا لهنا برك هاد لو شيما يقولوا ليسكاليي ا دو كارتيي tournant, escalier à un quartier tournant. شو معناها؟ معناها عندنا لهنا زوج اتجاهات مي لهنا عندنا اتجاه واحد يعني الدور في نفس الاتجاه. هادو برك راهم سي لي تيب اللي كاينين في ليسكاليي بالونسي. عندنا لهنا تاني عندنا لهنا les escaliers balancés. Autre type d'escalier balancé. عندنا escalier balancé, escalier incurve. bon كاينين اللي يجيو عندهم هاد لو رايون اللي جاي داير يعني كي تجيو طالعين. عندنا لي اسكاليي هادو كل دايرين. عندنا تاني هاد لو تيب تاني لو تيب هذا تاني. بون لهنا ستان تيست هذا يعني اللي يحب يشوف عليه. بون اوبسيرفي لو بلان سي كونتر. لهنا هذا من قبل ما قريتوش راح نقراه معاكم. Observez le plan ci-contre. Il représente l'emprise d'un escalier à un quartier tournant. À un quartier tournant. اللي كيما شفناه قبل. Donne شو هما les données اللي عطانا les données. La hauteur à monter 2, يعني 2 mètres 80 mètres. يعني la hauteur من هنا حتى نوصلوا لفوقا هي 2 mètres 80. Nombre de contre-marches هو 17. Le giron 28 cm mesuré sur la ligne de foulée. لهنا هاي la ligne de foulée تاعنا اللي فيها هاد السهم راهو عندنا من هنا لهنا. هذا هو لو جيرون يعني هاد لا ديستانس هو لو جيرون اللي هو 28 سنتيمتر. عندنا الكونتر مارش اللي هو الارتفاع تاع لا مارش اللي هو 17 سنتيمتر بعد سنتيمتر. عندنا 6 مارش دروات
au départ, une marche droite à l'arrivée. يعني une marche برك droite والباقي بالونسي à l'arrivée. mais كي نجيو طالعين au départ عندنا 6 مارش اللي هما droite ماهمش بالونسي. لهنا هذا le mur des chiffres toujours اللي يجيو les escaliers لاصقين فيه هو le mur des chiffres. عندنا هاد لي زاشور اللي هما باللي هاد الحيط راهو لاصق يعني في راهو لاصق في حاجه يعني ماهوش وحده. bon représenter sur format A4 vertical à l'échelle 1 sur 25 l'escalier c'est contre. يعني تهزوا هاد l'escalier وديروه sur format A4 vertical à l'échelle 1 sur 25 l'escalier c'est contre. Employez la méthode de la herse pour le trace des marches balancées. Marche à suivre pour effectuer la trace. عندنا هنا bon قلنا لهنا les marches à suivre pour effectuer la trace. عندنا représenter l'emplacement de l'escalier. Dessiner la ligne de foulée et la diviser en parties égales. يعني ديروهم ترسموا هاد ترسموا l'emplacement تاع l'escalier اللي هو هذا ترسموه. et puis ترسموا هم عندك لهنا الأقياس كاملين ديروهم à l'échelle 1 sur 25 ديروهم في la feuille A4. c'est un exercice يعني ليكم. او ديروا تاني la ligne de foulée تجي على 50 سنتيمتر وديروها هكذا وتقسموها على حساب لي جيرون اللي عندكم تقسموها مليح. ومن بعد تراسي les marches droites au départ et l'arrivée. يعني عندكم les traces هادو 6 ومن بعد عندكم لهنا 16 يعني عندكم 16 مارش. ولهنا bon tracez la herse numéro 1 relative à la première partie du balancement jusqu'à la diagonale FF. يعني عندنا FF هذه هي la moitié تاع لو جيرون يعني من هنا لهنا ومن هنا لهنا قد بعضهم. عندنا tracer la herse numéro 1 relative à la première partie du balancement jusqu'à la diagonale FF. Tracer la herse numéro 2 relative à la deuxième partie. La herse numéro 2 relative à la deuxième partie يعني هذه هي la deuxième partie. يعني كل وحده راح نديروا لها la herse تاعها. Reporter les largeurs des collets sur le plan. Reporter les largeurs des collets sur le plan. ومن بعد numéroter les marches. Reporter les largeurs des collets sur le plan يعني les largeurs تاع les côtés راح تعاودوا تحطوهم في le plan. يعني هادوك نتاع لا ميثود تاع لا هيرس. ان شاء الله تكونوا استفدتوا من هاد لا فيديو تكونوا تعلمتوا كيفاش نديروا لي زيسكاليي بالونسي من لا ميثود تاع لا هيرس.